مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اشرف شاهه موجب ووٽر جي اهميت جي مناسبت سان ضلعي اليڪشن ڪميشن پاران سيمينار ۽ ريلي جو اهتمام ڪيو ويو. Seminar ۾ deputy commissioner Matiari Syed Jawad Muzaffar مهمان خاص جي حيثيت سان شرڪت ڪئي. سيمينار ۾ سول سوسائٽي، ضلعي جي آفيسرن ۽ اسڪولي شاگردن توڙي عورتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. سيمينار کي خطاب ڪندي ڊپٽي ڪمشنر مٽياري سيد جواد مظفر جو چوڻ هو ته ووٽ اسان جي قومي امانت آهي، جيڪا اسان کي هر حال ۾ ادا ڪرڻي آهي، ان ڪري ووٽ جي اهميت جي ڄاڻ تمام ضروري آهي، اليڪشن ڪميشن سميت اسان جي پوري معاشري کي ووٽ رجسٽرڊ ڪرائڻ لاء ضروري قدم کڻڻ گهرجن، خاص طور تي عورتن کي ووٽ جي اهميت ۽ ان جي داخلا تي گهڻو ڌيان ڏيڻ گهرجي. سيمينار کي خطاب ڪندي ضلعي اليڪشن ڪمشنر سڪندر علي چنڙ جو چوڻ هو ته ووٽ جي داخلا ۽ ووٽ جي اهميت بابت ضلعي اليڪشن ڪميشن هر سال سيمينار ۽ آگاهي ريلي ڪرائيندي آهي، ان کان سواء در در وڃي ووٽ رجسٽرڊ ڪرائيندي آهي ته جيئن ماڻهن ۾ ووٽ جي اهميت بابت ڄاڻ ڏني وڃي. اليڪشن ڪميشن جي ڪوشش هوندي آهي ته وڌ کان وڌ ووٽن جي رجسٽريشن ڪرائي سگهجي ۽ خاص طور تي اسان جي عورت کي ووٽ جي اهميت بابت آگاهي ڏني وڃي. سيمينار کان پوء اليڪشن ڪميشن پاران آگاهي ريلي پڻ ڪڍي وئي جنهن ۾ سڀني آفيسرن توڙي شاگردن شرڪت ڪئي.